قصيدتي بعنوان تحية القايد. يقول: قول من الاشعار قلته به وصف القايد لنا، بس سمعت لو وصفته نسر لو بعد حارت وصوفي، يوم نطق لساني وصفه من كثر ما به من زين الاوصاف اللي يحتار بها كل عاقل لا هم بوصفه. عبد الله عزك يدومي، عبد الله عزك يدومي، حنا لك يوم الشدة والرخاء راضي ماير لها تقومي. مو ماني وصف ودق الوصف بك يوم كثرة السواليف، ولساننا ترى يوم الوغى يصومي. مو شيء ترى مو شيء، لكن تعلمنا بالصغر ان الهرج اللي ما يسبقه فعل تراه مو بشيء عند العرب غنومي. وبالفزعه حنا يوم تشب نيرانها ترانا بالخنادق عن حماك هنذودي. عبين صخرة وعبلين اعتلوا فوق السحايب، اعتلوا فوق السحايب يوم هلت بشايرك، وبالمواجيب لزمنا ولك من هيبة سودي. وبالنهاية ما اقول اللي يا رب احفظ مليك، احفظ مليك الربعة يوم الفداء، اكتبوا اسمه بالدم من الشرايين ومن هزنودي. سلامتكم.